مزمور 5. مره تی خورم رایأنٚ دورون هیدایت بوکون. پیله رهبرٚ وسی کی سرودخوانأنه هیدایت کونه. داوودٚ مزمور. سازٚ نی‌یٚ امرأ. ای خوداوند، می گبأنه گوش بدن و می ناله‌یه توجه بوکون. ای تو کی می خودا و می پادشاهی، می ایجگره صدایه گوش بدن، چونکی تی ورجه دوعا کونم. خوداوندا، صوبٚ دم می صدایه ایشتوی، خروس‌خوأنأنٚ وخت می خوأسته‌یأنه تی حضور اورم، بزین تی رافا ایسم. تو خودایی نییی کی شرارت دوست بدأری، بدی تی ورجه جاجیگایی نأره. اوشأنی کی فقط خوشأنٚ قوبیل دأریدی، نتأنیدی تی چومأنٚ جلو بیسید. تو همه‌تأنٚ بدکارأنٚ جا نیفرت دأری، دروغگویأن هلاک کونی. خوداوند جٚه کسأنی کی خون فوکونیدی و دقلباز و دروغگو ایسیدی نیفرت دأره. ولی من تی محبتٚ زیادی وسی تی خانه دورون أیم و ترس و احترامٚ امرأ تی مقدسٚ معبدٚ طرف عیبادت کونم. ای خوداوند، می دوشمنأنٚ وسی مره تی خورم رایأنٚ دورون هیدایت بوکون و تی راستٚ راه مره هموار کون. چونکی اوشأنٚ زوانٚ سر حقیقت نچرخه و خوشأنٚ باطنٚ دورون خورم آدمأنٚ هلاکتٚ ره نقشه کشیدی. اوشأنٚ گلی وازٚ بوسته قبرٚ مأنه و خوشأنٚ چرب زوانی امرأ دیگرأنٚ گول زنیدی. خودایا، اوشأنٚ گونایأنه به حیساب بأور، ببه کی خوشأنٚ نقشه‌یأنٚ وسی زیمین بوخورید. جٚه ا خاطر کی زیاد نافرمانی کونیدی، اوشأنه تی جا دور کون، چونکی تی ضد ویریشتیدی. ولی اوشأنی کی تره پناه اوریدی، همه‌تأن شاد بیبید و تا ابد شادی امرأ آواز بخوأنید. تی سایه جیر اوشأنه حفظ بوکون، تا کی اوشأنی کی تی نامه دوست دأریدی، تی وسی شادی بوکونید. چونکی تو، ای خوداوند، خورم آدمأنه برکت دیهی و اوشأنه تی لطفٚ امرأ ایتأ سپرٚ مأنستن جٚه هر طرف محافظت کونی.